کہ آئی ءَ مسلماناں ہوں منتا، ہندواں ہوں منتا۔ اے کار گیشتر کسے بصرہ ءَ چہ نہ آتکا، دگہ جاگہ ءَ چہ، بلے یونین ہمائی دست ءَ بیتا۔ بلے وہدے کہ ہندوستان و پاکستان جدا بیتاں، گڑا آئی ءَ اے کار کسے رمبین و مردماں نہ اشت آئی ءَ کہ تو مرو، تو مئے سروک ئے، بلی پاکستان ہندوستان ءَ بیتہ۔ بلے آئی ءَ گو نا، نی شما وتی لیڈر ءَ شوہاز کن۔ نی چما روچا چہ بگر اے زر ءِ کندیا ہرچ گلہے یا برنجے کہ امریکایا و کینیڈایا گیشتر آتکا اے ملکاں، گڑا آئی ءِ ہما مزدور کہ آہاں یکجا کتا، آہاں صفا کتا، آہاں گونیاں کتا، آہاں لڈتا، آہاں برتا دگہ بلاہیں جاگہاں، کارخانہ، اے مئے مزدور بیتگ۔ و اے دور ہوں تہر تہریں دورے بیتا۔ پیسرا ہما جہاز کہ آتکا، چمائی ءَ گونی ءَ لڈتگاں سادا گوں، واچمین ءَ کستیں برتگاں برزا، و نی آئی ءَ آریا و ویسا گوں کستیں پلاٹ سرا، یعنی بلاہیں میدانی سرا کستیں دور داتگاں۔ بلے رندا دیمروی بی، گڑا بلاہیں بلاہیں اینچکیں لولا یا پیپ ہماہاں گلہ کسیں ڈن ءَ کسیں ریتکا مچ کتا، نی مزدوراں کسیں چست کتا۔ پدا یک دورے بیتا کہ گونی ءِ دوشگ ہوں مشین ءِ دستا اتکا، مشیناں گونی دپ دوتکاں۔ پیسرا بلوچاں کسیں گیشتر گیشتر کہ بلوچانی دستا بیتا گونی دپ دوچگ و ہنچو تیز بیتگاں، گشاد بیتگاں کہ مردم گوشاں کہ مردماں یک اندازے جتا کہ انسان تیزتریں مشین، بلے مشین باز نہ بیتگاں، گڑا انسان کسے انچو تیزتر بیتا چہ مشین نہ ہوں۔ رندا مشین باز بیتگاں۔ جی ہاں۔ خیر، کراچی شہر بلوچانی آبادی باز بیتا، و بلوچانی شہر بیتا یک حسابے۔ بلے ما گندیں مرچاں بلوچ وت کو ہم یا ڈالچاراں یا کہ آ پیسریگیں بستار آنی، ایشی سبب چی انت؟ بچہ، ایشی مستریں سبب منی وتی جند نزدیک ءَ ایشیں کہ بلوچ راج کہ استیں زانت و زانگ و علم و ٹیکنالوجی و ہنر و فن و اے چیز نیمگا قدرتی دننگا ہم کہ استیں زیادہ واہگدار نہ ایں، یک جنزے چوشیں نہ اتکا کہ استیں مردم گوشی کہ ہو، نی بلوچ ءَ ہوش کتا، نی علم نیمگا اتکا و زانت نیمگا اتکا۔ بلے بلوچ ءِ ہنکین کراچی بلوچاں کہ استیں، آئی بن ہشت ایر کتا، مردم گوشاں کہ کلاچی بیتا، او بلوچی بیتا کلاچی، جنین آدمی بیتا، بلے رندا ہما راج کہ کراچی ءَ آرگ بیتگاں پہ سیاست، آ ہندوستان ءِ مردم بیتگاں، درو وانندہ، درو انگریزی دان، درو زانتکار، درو ہنرمند۔ دومی افغانستان پر پرشتہ۔ آ اود ءِ مردم ہوں ہستے آتکگاں، نی مزدوری، جہل مزدوری، اے کسے گیشتر کہ افغانستان ءِ کسے مردم مرتگاں۔ آ گورے ہنر و زانت و کاروبار و روزگار و بازار حصص و کردگار اے آ ہماہاں ہستیں مرتگاں۔ نی بلوچ کہ ہستیں، بلوچ بے دست و پاد بیتگاں، بلوچ بے روزگار بیتگاں۔ در روچ مرچی ہستیں، کراچی ءَ کہ ہستیں، بلوچ کہ ہستیں، تو بگو اے راجانی آیگا چہ رند سک نزور بیتا، سک بے وس بیتا۔ او آئی حق آئی ءَ دئیگ نہ بئیگ ءَ، دئیگ نہ بیتا۔ او نیم تہر تہریں نیموناں کہ استیں آ جنگ بیتا، بیگواہ کنگ بیتا۔ اے پیما یک راجے کہ علم ءِ نیمگا نہ رو، آ کہ استیں لگتمال بی زوراکیں راجانی۔ حالانکہ آ راج کسے درآمد بیتگاں، چہ ڈنا آتکگاں، آہانی ہاک اے نہ بیتا، و بلوچ ءِ ہاک ہمے بیتا۔ شما ہمے زمانگ ءَ کہ بلوچی زبان ادب ءَ ایر کپتگ ئے، بلوچی زبان ادب ءَ شما جہد کتا یک دورے، 80 ءِ آخر ءَ و 90 ءِ دہ ءِ اول ءَ شما سئے چار مزنیں کار کتا۔ یک اے بیتگ کہ شما گوں سید ہاشمی اکیڈمی ءِ چست ایراں گوں آدگہ دوستاں ہور ہمراہ بیتگ ئے۔ دومی ایشی انت کہ شما بلوچی ماہتاکے بہارگاہ نام ءَ کشتگ۔ سیمی ایش انت کہ شما ہنچو کہ پیسر گوشت، ہمے گل کہ ہست منظورانی یا کارگرانی، ایشی توکا شمی دست گور بیتگ۔ شما اینچو بازیں کارے چتو یک زمانگی ہوری دست جتگ؟ مڑادار واجہ، تو باز جوانیں جستے کو تو اے جستے پانات مزنیں، اے اگاں من گپ بجناں و گپ دیر رو، بلے گونڈ گونڈا من اے گوشگ لوٹاں کہ وہدے کہ ما کراچی ءَ اتکیں گڑا من وتی وانگ ہوں اے نیمگ ءَ برجاہ دات، بزاں من دانشگاہ ءَ اتاں۔ دومی نیمگ ءَ منا روزگار ءِ گم ءَ ما یک لیبر یونینے 17,000 مزدوراں، آہانی جنرل سیکرٹری اتاں۔ سیمی نیمگ ءَ کہ استیں سید ہاشمی اکیڈمی ءِ تئی کار اتاں کہ ما سید ہاشمی اکیڈمی جوڑ کرتگ ءَ و ما چہ کوئٹہ ءَ سید گنج آورتگ ءَ و ما ہور ءَ کار بنگیج کتگ ءَ و آئی ءِ ہوں داں 17 سال ءَ من جنرل سیکرٹری بیتگاں۔ و ایشی ءَ چہ ابید ما ماہتاک بہارگاہ ءِ ہم استیں جنرل سیکرٹری، وتی منا مستر و کستر و کارگشاد بیتگاں۔ ایشی ءَ چہ ابید مشاعرہ آں شتگیں، کجا شتگیں، بزاں یک ہنچیں زندے ما گوازینتا کہ ہر نیمگا و ہر کجا پڑا کہ استیں ما جہدا بیتگاں و ہدائے شکر انت کہ ما ہر تک و میدان ءَ کہ استیں وتی اے کار و جوانی و شری کہ استیں آسرے رسیتگ۔ واجہ، شما ہرچی کہ شمئے ادبی جہداں، شمئے شاعری ایں یا کہ شمئے ڈرامہ نویسی ایں یا پٹ پولی کار کہ شما کتا، شما یک مئی چم کپ گوستگاں، ما دیتگاں، شما 15، 16 بلکہ گیشتر کم گیش کتاب چاپ شنگ کتا و شما گیشتر دستونک شاعر مئے ہیالا۔ و پدا شما ہمے زمانگ ءَ ہم طنز لچہ دست جتا، یعنی بلوچی طنزی شاعری تو کہ شما مزنیں نامی و شما اشی بگوشے کہ شما اولی برا دستونک گوشتا یا کلاسیکل شاعری کتا یا طنز، چطور شما کدی طنز پڑ شما ایر کپتگے کہ شما اشی توکا مروچاں باز نام کشتگ و مردماں شما اے پڑ پسند کنن گیشتر؟ جی، گپ اش انت کہ وہدے کہ بلوچی زبان و ادب تہا 1975 ءَ ما بہر زو، گڑا یکے اے کہ منی شاعری یا لچہ کاری تو بگو گیشتر کہ ہستیں آ تئی آشوبی و ڈاہی انت۔ و آ وہدی کراچی تہا، اے وہدی کہ ہمے بھٹو کے حکومت ءَ کہ ہستیں ایشی ءَ بلوچانی سرا بمباری کت و اے نیمگا شاہ حکومت ءَ یا برے ایشی ءَ بمباری کت۔ اے بلوچ راج سرا کہ ہستیں اے ظلم و زیادتی کہ ہستیں گوں من گندگ نہ بی۔ من یا بلوچی پرزندی اتاں، من ہم وتی راج درد ءَ کہ ہستیں، من وتی راج درد مارے۔ گڑا منی آشوبی و ڈاہی شاعری ءَ، لچہ کاری ءَ بنگیج ءَ نظم ءِ شکل ءَ، یا نظم ءِ دروشم ءَ، یا کہ دگہ رنگی ءَ کہ ہستیں ما ڈاہی شاعری کہ ہستیں بنگیج کتگ ءَ۔ و ایشی ءَ چہ رند کہ ہستیں طنز گوشگ کہ ہستیں ما رندا بنگیج کو و ہمے درمیان ءَ ما پارسی ہم شعر گوستہ، بلے ہمے وہدا کہ ما دینی مدرسہ ءِ توکا بیتگاں، گڑا ما بازیں شعرے گوشتہ، بلے گار بیتگاں۔ رندا کہ ما بلوچی آتکگاں، گڑا ما دلگوش نہ داتہ، اے چیز گار بیتگاں۔ او نی دیما وہدے کہ ما آتکگاں، نی منا ہمے ہیال، ہمے واہگ دل توکا بیتہ کہ سید ہاشمی چتو یک جوانیں رنگے ءَ گوں ہر میدان ءَ ادب ءِ جہد ءَ کنگا ایں، ما ہم ہستیں یک انچیں جہدے بکنیں۔ سید ہاشمی بزانت بلد، یعنی آئی ءِ سید گنج، آئی ءِ تئی بلوچی راست نبیسگ سیاہگ، آئی ءِ دستونک، آئی ءِ ہر پڑا نازک بیتا، اے بیتا، آئی ءَ جنگ کتا و آئی ءَ کامیابی حاصل کتا۔ ہمے پیما ما ہم یک واہگے منا بیتا کہ مئے ہرچ مشکلاتے کہ مئے راجے بہ بی، آ مشکلانی باروا کسے ما نبشتہ بکناں۔ نی طنز و ما ہمے ہاترا زو کہ غزل تہا تو یک راجی ءَ ہما چو سرپد کت نہ کنے، پرچے دستونک ءِ و ہر دو کڑی ءِ یک جدائیں بزانتے و فلسفہ ءِ ہدابندے۔ نی طنز توکا ما ہما چیز آورتگ کہ مئے راج توکا بازیں نزوری ہستے۔ وانگ و زانگ ءِ نزوری ہستیں۔ مثلاً ہمے نشہ ایں، ہمے کمبہتیں نشہ و بے علمیں مردمانی گوما گیشتر اشی ءَ یا دگہ۔ گڑا ما طنز زرتا، بلے اے رنگا ما نہ زرتا، ما ہمے رنگا زرتا کہ ما کسی دل آزاری مکناں، ما وتی گپا ہمائی دل توکا انچو بننداریناں کہ آ بماری کہ ہو، اے گپ اے مرد ء راست گوشتہ۔ من چو ملایانی پیما یا من چو عذاب و قبر عذاب و یا اے کہ جہنم ء روئے شما چے، حالانکہ آ اے چیز بارو چشیں گپ نہ جناں، بلے ما استیں ہما گپ کسے انچیں اندازے ء کتگ کہ ایشی ء شمارا اے تاوان رسی، اے شما پشت کپے، دنیا ء کاروان دیما رواں، منزل ء رسن۔ منی طنز ہدایا کامیاب کتہ، مروچی او کامیاب ایں۔ بلے منا وتی دستونک ہوں ہمینچو دوست، تو بگو ہمینچو دوست ایں کہ بلکہ تو بگو طنز ء چہ ہوں گیشتر دوست ایں۔ طنز یک نصیحتی رنگے، بلے غزل یا دستونک آ باز جہلیں چیزے، آئی ء باز بود لوٹی آئی ء سرپد بئیگا۔ او ایشی ء چہ ابید ما آزاد شاعری گوشتہ، و دگہ ہر تک و پہنات ء ہم من گوشتہ و کتاب نبشتہ کتہ و دنے وہدیگا من ترا اے بگوشاں کہ 15، 16 کتاب منی وتیگاں، چار ہستاں دستونکانیگاں، سئے ہستاں طنزیگاں، دگہ نظماں، دگہ نثراں، دادشاہ ء سرا کتابے و نشہ ء سرا یک باز بلاہیں کارے کہ دنیا آئی ء ساڑائی، آ کہ ہستیں میر جنگی و میر زنگی کہ ہنی پارسی توکا ترجمہ بیتا و دگہ کتابے کہ ہنی آئی کتابت بئیگا ایں، بلوچ، بلوچی، بلوچستان 300 صفحہ ایں، آ جتک لچہ بزاں مثنوی تہا ایں و دگہ کتابے جی بلوچستان آزاد شاعری تہا ایں، آ و ہم تیار ایں، ایر ایں۔ دگہ کہ کاگدانی نمدیانی کتابے ہم ایر ایں۔ بزاں دست و دپی کتاب ہوں ہمے 15، 16 بہ۔ و ایشاں چہ ابید دگہ 15، 16 کتاب ما ہما مردمانی دیما آرتا کہ آئی جہان ء نہ بیتگاں، مئے مردم بیتگاں، بلوچ راج ء بہر بیتگاں، آہانی ہما فکر کسے آ چیر ترتا، ما اسے جمع کتا 30، 30 سالا، داں کہ اسے ما جہد کتا، انچیں کتابانی سرا آہانا پیشگال نبشتہ کتا، ہما حقیقت راج دیما آرتا کہ اے مردم کئے، اے مردم کئے نہ۔ اے پیما، بلے مشکل ہمیش انت کہ مئے جاور ہمے ڈولا انت کہ آ پیما کہ مئے واہگ انت، ما ہمے چیزا دیت کنیں۔ منی گپاں چہ ابید ہم سید ہاشمی ء شما مارت کنے کہ زندی گوازینت کہ سید گنج ء آ چاپ بکن، بلے آئی ء چاپ کت نہ کو۔ و راجا ہم ہستیں چوشیں مردمے در نیت کہ آئی ء سید گنج ء چاپ بکن۔ روچ مرچی مئے گورا قول سید ء ازگاریں مردم وہا، بلے بزاں دلے لوٹی مزنیں۔ اے پیما اگاں مارا برات راج ء مئے کمک کو، ما ہمے گوشیں کہ ما وتی بلوچی ء، بلوچی زبان ء یک گامے دیما بریں۔ جی ہاں۔ واجہ بہارگاہ بارہ شما چیزے گپ بجنے کہ بہارگاہ مئے تاکاری تاریخ ء باز جوانیں تاکے ء۔ شما شی یک دو سال شنگ کت، اے چون اے بہارگاہ ڈکال بیت، ایشی پدا نہ ترکت، ہزام نہ کت و آ وتی چی برجا نہ داشت و یک دلجمیں منزلے سر نہ بیت۔ یک حسابے و آئی باز آئی ڈولداریں چیزے ء، بلے دریچے کہ آئی بند مہ بوتیں۔ آئی بند بوگ ء سبب چی ات؟ اے شمئی تجربہ چی گوشی بارے کہ مئے یکے چہ مئے شریں تاککاراں شما بیتگ ئے، ادبی تاکانی، تاکبندانی مہتر بہارگاہ یک شریں دورے جتگ گوازینتہ۔ اے دور بل گونڈ بیتہ، اے دور بلکہ آ پیم کہ شمئی دل لوٹتہ نہ بیتہ، شمئی دل واہگ پورہ نہ بوتگ۔ ایشی سبب، بندی سبب چی اتاں؟ جی، تو جوانیں گپے جا۔ گپ اش انت کہ تا وہدے کہ یک زبانے وانینگ مہ بی، آئی ء کتاب مہ بی، آ زبان دیما شت نہ کن۔ منی واہگ ہم ہمے بیتا کہ یک انچیں تاکبندے بی کہ آئی ء مئے چپ و چاگرد ء، مئے راج ء ورنا، پیرین، کماشین، و حب و ہدوناکی داروکیں مردم بہر بدیراں۔ اے پیما بلوچی زبان دیما رو۔ بنگیج ء اے کار کہ من بنگیج کو، چونکہ مانا کتکاری نیست، اے کارا تو کنے رند تو کتکار بئے۔ من دی ہاؤ، من دگہ درستیں کاراں کت کناں، بلے ہما مالی کار کہ ہستیں گوں من نہ باز گرانیں کار کہ ہمے کہ اشتہاری گوشاں، جاری گوشاں، اے جار کہ ہستیں نا، اے ایشی ءَ کہ ہستیں تو بگے ما پہکا نابودی اتاں، ننوی اتاں۔ ما کسی ءَ گوشت ہم نہ کو کہ تو بہارگاہ ءِ ممبر بہ بئے، آئی ءَ بل کہ ما یکی ءَ بگراں گورجیگ ءَ کہ تو ہستیں بہارگاہ ءَ جارے بدے۔ نہ۔ منی مراد اش کہ بہارگاہ 89 جنوری ءَ بنگیج بی، 89 ءِ دراہیں سال، 90 ءِ دراہیں سال، 91 ءِ دراہیں سال، 3 سال ءَ ماہتاک بہارگاہ چاپ و شنگ بی۔ پدا چیزے چو بیتا کہ دو دو ماہ ءَ ہور بیتگاں۔ بلے بزاں ہر کس ءَ کہ تو مزن ہور بگوشئے، روئے شتی بلوچستان بگوشئے، اے درستاں کسے تاکبند دوست و پسند بیتا، وہدی کہ بند بیتا، ہمے مردماں کسے پدا کسے مارا گوشتا کہ شما چو کنے، ایشی جاری بکنے، ما گوشتا نا۔ مردم کاری ءِ شری سرا بگری دست بجن۔ من زاناں کہ ایشی مالی حساب ءَ من پورو کت نہ کناں۔ 3 سال ءَ من کشتا، گڑا چو بی من قول سید ہاشمی ئیگا بہارگاہ ءَ ہم ہستیں گوش کپتگاں۔ نی اے کار کہ کپتا، اے کار نہ بیتا، وہ مارا گڑا ما ہستیں بہارگاہ ءِ گال ءَ دوستناکیں گالے بیتا۔ ما اے گار نہ کتا، ما یک چاپ شنگی ادارہ پدا اڈ کتا۔ بہارگاہ چاپ شنگ پیسرا بیتا پبلیکیشن، ما دیتا اے بلوچی نہ انت۔ گڑا بہارگاہ چاپ شنگ ءِ ناما چہ ہما وہدا کہ بہارگاہ در اتکا، داں روچ مرچی ما ہمشیا ہستیں، ہمشی چیر دستی ءَ ما اے کتاب کشتگاں و کشانیں، دیما روانیں۔ ہمینچو مئے وسیں، ہمینچو مئے زندیں، ہمینچو مئے روچاں ما وس کنیں۔ او مردم کہ زندگیں وس کن، میری وس کن۔